ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھازىر كۆرۈۋاتقىنىڭلار شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسى خۇيۈ مەدەنىيەت تارقىتىش شىركىتى ۋە شۇنداقلا شىنجاڭ ئەلبىدار مەدەنىيەت مېدىيا چەكلىك شىركىتى يولغا قويغان نۇتۇق سۆزلەش خاراكتېرىدىكى پروگرامما ئۇلار شۇنداق دەيدۇ. يەنى بىز بۇ پروگراممىمىزدا ھەر ساھە، ھەر كەسىپتىكى ئۇتۇق قازانغان، نەتىجە ياراتقان ياشلىرىمىزنى تەكلىپ قىلىپ، ئۇلارنىڭكى تەجرىبىلىرى، قىممەت قاراشلىرى ۋە ھايات كەچمىشلىرى بىلەن ئورتاقلىشىمىز. بۇ خىل جەرياننىڭكى بىزنىڭ ياشلىرىمىزغا نىسبەتەن ئىلھام ۋە مەدەت بولۇشىنى ئۈمىد قىلىمىز. ئەمسە كۆپچىلىك بىرلىكتە بىر VCR كۆرۈپ باقايلى. ئۇ ھازىرقى زامان ياشلىرىنىڭ ئۆزىنى تونۇش، ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇشتىكى ئۈلگىسى. ئۇ ئاپتونوم رايون بويىچە ياش ئىگىلىك تىكلەش چولپىنى، ئىگىلىك تىكلەش يېتەكچىسى، شىنجاڭ ئوتتۇرا كىچىك كارخانىلار ئىگىلىك تىكلەش نەمۇنىچىسى. ئۇ ئالدىغا ئۇچرىغان ھەر بىر قىيىنچىلىقنى ئۆزىنىڭ كىملىكى دەپ بىلىدۇ. شۇڭلاشقا قىيىنچىلىقلار ئۇنى تاۋلاپ، بۈگۈنكىدەك تەرەققىيات ۋە نەتىجىلەرگە ئېرىشتۈردى. ئۇ شىنجاڭ ئاتلان مائارىپىنىڭ لىدىرى قاسىمجان ئابدۇرېھىم. ئاتلان مائارىپى قۇرۇلغاندىن بۇيان، دېمەك، بىزنىڭكى مۇشۇ تىل ئۆگىنىش ساھەمىزدە، بولۇپمۇ مەدەنىيەت ئالماشتۇرۇش ساھەسىدە نۇرغۇن رول ئوينىدى دەپ ئويلايمەن. ھازىرغىچە نۇرغۇن ئوقۇغۇچىلارنى تەربىيەلىدىڭلارغۇ دەيمەن. شۇنداق، ھازىرغىچە بىزنىڭكى ئەمدى تولۇق بولمىغان ئىستاتىستىكىغا ئاساسلانغاندا 100 مىڭدىن ئارتۇقراق تىل ئۆگەنگۈچىلەرنى تەربىيەلەپ چىقتۇق. دېمەك، تىل ئۆگىنىش بەك مۇھىمغۇ دەيمەن. ھازىر بىز تىلدا ئالاقە ئېلىپ بېرىۋاتىمىز. ئۇنداق بولغان ئىكەن، تىل ئۆگىنىش ئەلۋەتتە ئىنتايىن مۇھىم. چۈنكى بىز ئەگەر تىل بىلمىگەن بولساق، ئىككىيلەن ھازىر چىرايىمىزغا قاراپ، كۆزىمىزدە ئالاقە ئېلىپ بارغان بولاتتۇق بەلكىم. نۇتۇقىڭىزنىڭ تېمىسى «قىيىنچىلىق مېنىڭ كىملىكىم» دېگەن تېما ئىكەن. شۇنداق. شۇنداقمۇ؟ ھە. ئۇنداق بولغان چاغدا زادى قىيىنچىلىق قانداق قىلغان چاغدا كىملىككە ئايلىنىدۇ؟ بۇ بەلكىم نۇرغۇن كىشىلەر ئويلىنىشقا زۆرۈر بولغان تېما بولۇشى مۇمكىن. ئۇنداقتا مۇشۇ تېما ھەققىدە بىر نۇتۇق سۆزلەپ باقامسىز؟ كۆپچىلىككە رەھمەت. ھەم بۈگۈن مەن نېمە توغرىسىدا سۆزلەيمەن دېگەندە، ئالدى بىلەن بىر مەزمۇن توغرىسىدا سۆزلەيمەن، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مەزمۇن توغرىسىدا سۆزلەيمەن. ئەمدى بۇ سۆزلەيدىغان ئىككى مەزمۇنۇمدا بىر چوڭ پەرق بار. ھەم بىرىنچى مەزمۇنۇم نېمە دېگەندە، مېنى كىشىلەر قانداق تونۇيدۇ؟ يەنى مېنى دېگەندە پەقەت مەنلام ئەمەس، مۇشۇ يەردە ئولتۇرغان ھەر بىرىمىزنى كىشىلەر قانداق تونۇيدۇ؟ بىز كىشىلەرگە ئۆزىمىزنى قانداق تونۇتىمىز؟ دېگەن مەزمۇننى سۆزلىمەكچى. بۇ بىرىنچى مەزمۇنۇم. ئەمدى مەن ئۆزەمدىن باشلاي. مېنى كىشىلەر قانداق تونۇيدۇ؟ مەن قانداق ئۆزەمنى تونۇتتۇم؟ ئەمدى مېنى كىشىلەر ئىنگلىز تىلى بىلىدۇ. يەنە گەپ، ئىنگلىز تىلىنى بىلىپ، مەملىكەتلىك سەۋىيەدىكى مۇسابىقىدە ئالاھىدە نەتىجىگە ئېرىشكەن دەپ تونۇيدۇ. يەنە كىشىلەر مېنى تېخى ياشلارنىڭ ئىگىلىك تىكلەش ئۈلگىسى دەپ تونۇيدۇ. يەنە كىشىلەر مېنى چېچى چۈشۈپ كەتكەن تاز دەپ تونۇشىمۇ مۇمكىن. چۈنكى مەن چېچىم بىلەن كارىم بولماي، كىشىلەر قانداق تونۇسا مەيلى دەپ يۈرگەندە ئەمدى. ئەمدى شۇنىڭغا ئوخشاش بىر قاتار كىشىلەرنىڭ مېنى تونۇشى بار. ئەمدى بۇنىڭغا مەن ئۆزەم تىرىشچانلىق كۆرسەتتىممۇ دېگەندە، مەلۇم دەرىجىدە تىرىشچانلىق كۆرسەتكەن بولىمەن. مۇشۇ كىشىلەر مېنى تونۇۋاتقان ۋە تونۇتۇۋاتقان مەن زادى مەنمۇ؟ بۇ مېنىڭ ئىككىنچى مەزمۇنۇم. مۇشۇ مەن زادى مەنمۇ؟ يەنى نۇرغۇن ۋاقىتلاردا مەن ئېسىمنى بىلسەم، ئېسىمنى بىلسەم دېگىنىم، يەنى بەكرەك مېنى تەشۋىقات ئوبيېكتى قىلغان ۋاقىتتىن تارتىپ ھازىرغا قەدەر، مەسىلەن، مەيلى گېزىت-ژۇرناللار بولسۇن، مەيلى رادىيو بولسۇن، مەيلى تېلېۋىزورلار بولسۇن، قانداق زىيارەت قىلىدۇ دېگەندە، قاسىمجان مۇئەللىم ياكى قاسىمجان ئابدۇرېھىم، ياخشىمسىز؟ ياخشىمسىز؟ سىز بىزنىڭ ياشلارنىڭ ئۈلگىسى، سىز ئىنگلىز تىلىنى ئۆگىنىپ، مەملىكەتلىك مۇسابىقىسىدا مانچىنچى بوپسىز. ئۇنىڭدىن كېيىن ياش ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىغا ۋەكىل بوپ، خەلقئارالىق ئىنگلىز تىلى نۇتۇق مۇسابىقىسىگە قاتنىشىپسىز. سىز بۇ ۋاقىتتىكى تەسىراتلىرىڭىزنى سۆزلەپ باقسىڭىز، دېگەنكىن مەن قانداق قىلىمەن؟ مەن قېتىپ سۆزلەيمەن. ئەمدى مەن تەسىراتىمغا كەلسەم، مەن ھەقىقەتەن تىرىشىپ ئۆگەنگەن. مەن 1900 مانچىنچى يىلى، مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنىدىن تارتىپ ئۆگىنىشنى باشلاپ، كېچە-كۈندۈز ئۇخلىماي، مۇنداق تىرىشقان، ئۇنداق تىرىشقان دەپ پۈتكۈل تىرىشچانلىقلىرىمنى سۆزلەيمەن. شۇنىڭ بىلەن مەن توغرىسىدا ماقالە چىقىدۇ. گېزىتلاردا، ژۇرناللاردا، رادىيولاردا مېنىڭ بۇ پاراڭلىرىم قانداق قىلىدۇ؟ تارقايدۇ. كىشىلەر مېنى تونۇيدۇ. توغرا، ھەقىقەتەن تىرىشقانكەن، ھەقىقەتەن بىر ياخشى نەتىجىگە ئېرىشىپتۇ. ئۇنداق بولسا بۇ كىشىلەر تونۇغاندىن كېيىن ئەمدى نېمە ئىش قىلىدۇ؟ يەنى سەل ياشقا چوڭراقلار قانداق قىلىدۇ؟ بالىلىرىغا ئۈلگە قىلىدۇ مېنى. ھە، كۆردۈڭمۇ، ما قاسىمجاننى، سەن بىلەن جىق پەرقلەنمەيدىكەنغۇ، ئاشۇنداق ياخشى ئۆگىنىپتۇ. سەنمۇ شۇنداق ياخشى ئۆگەنسەڭ بولمامدۇ، بالام؟ دەيدۇ. لېكىن ياشلار، يەنى ئۈلگە قىلىۋاتقان ئاتا-ئانىلار ھەقىقىي ھېكايىنى بىلەمدۇ؟ بىلمەيدۇ. ئەمدى بەزى ياشلارچۇ، بەزى ياشلارمۇ كۆرۈپ ئۈلگە قىلىشى مۇمكىن. ھە، قاسىمجان ھەقىقەتەن تىرىشىپتىكەن، مەنمۇ تىرىشسام بولامدۇ دەپ ماڭا تېلېفون قىلىدىغانلار بولۇشى مۇمكىن. ماڭا ئۇچۇر قىلىدىغان بالىلار بولۇشى مۇمكىن. مەن بىلەن كۆرۈشىدىغانلار بولۇشى مۇمكىن. ئۇلار نېمە دەيدۇ؟ قاسىمجان مۇئەللىم، سىز مەخپىيىتىڭىزنى دەپ بەرسىڭىز، سىز قانداق ئۆگەنگەن؟ مەن مۇشۇ 6 ئاي ئىچىدە ئىنگلىز تىلىنى بىر ئۆگىنىپ، بىر تەرەپ قىلىۋېتەي دېگەنتىم، دەپ سورىشى مۇمكىن. ئۇنداق بولسا، مەن ئۆزەم كىشىلەرگە تونۇتۇۋاتقان ھېلىقى غەلىبە قازانغان كىشى شۇمۇ دېگەندە، ئۇنداق ئەمەس. بۈگۈن مەن ئەمدى مېنىڭ ئۆزەمنىڭ كىملىكىمنى كۆپچىلىك بىلەن ئورتاقلاشماقچى. مەن ئەسلى قانداق ئادەم؟ مەن ئاشۇنداق غەلىبە قازانغان ئادەممۇ؟ ئۇنداق ئەمەس. مېنىڭ مەغلۇبىيەتلىرىم بارمۇ؟ ئەلۋەتتە بار. قانچىلىك بار؟ سان-ساناقسىز. ئۇلارنىڭ ئىچىدە چوڭ مەغلۇبىيەتلىرىم بارمۇ؟ بار. ئەسلى مەن ئۆزەمنى مەغلۇبىيەت بىلەن تونۇتۇشۇم كېرەك ئىدى. كىشىلەر مەغلۇبىيەت بىلەن مېنى كۆرۈشى كېرەك ئىدى. شۇ ئارقىلىق ئۆزى يولۇقۇۋاتقان مەغلۇبىيەتلەر، قىيىنچىلىقلار، قىيىن نۇقتىلارنى مېنىڭ قانداق ھەل قىلغانلىقىمنى بىلىش ئارقىلىق ئاندىن غەلىبىگە مېڭىش كېرەك ئىدى. لېكىن كۆپىنچە ۋاقىتلاردا مەن 10 نەچچە يىل، مەسىلەن، 2004-يىلى CCTV لوڭقىسىدا نەتىجە قازانغاندىن تاكى ھازىرغا قەدەر 12 يىل كىشىلەرگە يالغان سۆزلەپ كەلدىم. قانداق يالغان سۆزلىدىم؟ مەن تىرىشقان، مەن نەتىجە قازانغان، مەن شۇنىلا كۆرسەتتىم. لېكىن مەن نېمىنى كۆرسەتمىدىم؟ ھەقىقىي مەننى كۆرسەتمىدىم. ھەقىقىي مەن كىم؟ مەن 12 ياشتىن 18 ياشقىچە نۇرغۇن ئۆسمۈر بالىلار نورمال، ئادەتتىكى ئۆسمۈرلۈك ۋاقتىنى، خۇشال ۋاقتىنى ئۆزىنىڭ تەڭتۇش ساۋاقداشلىرى بىلەن بىللە مەكتەپتە ئۆتكۈزگەن بولسا، مەن ئۆزەمدىن بىر قانچە، بىر ھەسسە ياكى بىر قانچە ھەسسە چوڭ ياشتىكى كىشىلەر بىلەن سودا قاينىمىغا چۆكۈپ كەتكەن. ئەمما بۇ قانداق قىيىنچىلىق بولىدۇ دەپ سورىشىڭلار مۇمكىن. ئۇنداق بولسا بۇ قانداق قىيىنچىلىق؟ مەن 12 يېشىمدا ئائىلىدە مەلۇم سەۋەبلەر بىلەن، قىيىنچىلىق بىلەن مەن سودا قاينىمىغا چۆكۈپ كەتكەن. بۇ قىيىنچىلىقنى پەقەت مەن مەكتەپتىن ئايرىلىپ ھەل قىلمىسام بولمايتتى. مەن ئۇنداق بولسا 12 يېشىمدىن 18 يېشىمگىچىلىك شۇ جەمئىيەتتە، شۇ سودا دۇنياسىدا ياشاش جەريانىدا قىيىنچىلىقلارنى بېشىمدىن ئۆتكۈزدۈممۇ؟ ئۆتكۈزدۈم. سىز 12 يېشىڭىزدا 100 يۈەن زىيان تارتىپ بېقىڭ. 1992-يىلى. سىز ئۇنى ھېس قىلالمايسىز. چۈنكى 100 يۈەننىڭ قانچىلىك چوڭ پۇل ئىكەنلىكىنى ھېس قىلالمايسىز. 13 يېشىڭىزدا 1200 يۈەن زىيان تارتىپ بېقىڭ. 15 يېشىڭىزدا 10 000 يۈەن زىيان تارتىپ بېقىڭ. ئۇ زىيانغا سىز ئۇخلىيالامسىز؟ مەن 6 ئايدىن ئارتۇق ۋاقىت نورمال بىر راھەتلىك ئۇيقۇنى سۈرمىگەن 15 يېشىمدا. ئۇخلىيالمىغان مەن. نېمىشقا؟ چۈنكى مەن 10 000 يۈەندىن ئارتۇق قىزلارنىڭ چېچىنى ئاسرايدىغان ماينى ئېلىپ، قەشقەرگە ئاپىرىپ ساتىمەن دەپ، ئۇ ماينى ساتىدىغان ۋاقتىمدا، پۈتكۈل ئۇ ماينىڭ ئېغىزى، يەنى ھېلىقانداق نازۇك بىر ماتېرىيالدا ئىشلەنگەنلىكى ئۈچۈن ھەممىسى سۇنۇپ كەتكەن. ئېغىزى يوق چاچ مېيىنى قايسى قىز بالا ئالىدۇ؟ قايسىڭلار ئالىسىلەر؟ قول كۆتۈرۈپ بېقىڭلار. ئالمايسىلەر. مەن 15 يېشىمدا يېرىم يىلدەك 10 000 يۈەندىن ئارتۇق پۇلنى زىيان تارتىپ باققان. ھەم شۇ زىياندا ئۇخلىيالماي باققان. شۇ كۈنلەرنى بېشىمدا ئۆتكۈزگەن. ئۇنداق بولسا شۇ چاغدا يەنە نېمىنى ھېس قىلغان؟ شۇ قىيىنچىلىق بىلەن مەن نېمىنى ھېس قىلغان؟ ئوقۇمىسام بولمايدىكەن. مەن ئۆگەنمىسەم بولمايدىكەن. بىلىملىك بولمىسام، چاچ ماي ساتقان بىلەن ئىش تاڭ ئاتمايدىكەن دېگەننى ھېس قىلغان. تونۇپ يەتكەن. ئەمدى تونۇپ يەتسەكلا ئىش پۈتەمدۇ؟ ئۇنداق ئىش يوق. ھەقىقىي ھەرىكەتكە كېلىش كېرەك. ئۇنداق بولسا تىجارەت قىلماسلىقىم كېرەكمۇ؟ قىلمىسام بولمايدۇ. بىر تەرەپتىن تىجارەت قىلىمەن، بىر تەرەپتىن تىل ئۆگىنىمەن. مەن 94-يىلدىن تاكى ھازىرغا قەدەر جەمئىي 22 يىل ۋاقىت تىل ئۆگىنىپ كېلىۋاتىمەن. شۇ چاغدا شۇنى ھېس قىلغاندىن تارتىپ. مەن تىل ئۆگىنىشنى باشلاپ، مەلۇم مەزگىل ئۆگەنگەندىن كېيىن، ئوتتۇرا مەكتەپ ھاياتىمنىڭكى يوقلۇقىنى ھېس قىلىپ، ئوتتۇرا مەكتەپكە كىرىپ ئوقۇغان. ئەمدى ئادەتتە نۇرغۇن ئوتتۇرا مەكتەپتە ئوقۇغان ساۋاقداشلار 18، 19 يېشىدىلا ئالىي مەكتەپكە كىرىپ كېتىدۇ. شۇنداققۇ، مۇشۇ يەردە ھازىر ئالىي مەكتەپكە كىرىپ باققان ساۋاقداشلار، ئوقۇغان ساۋاقداشلار شۇنى ھېس قىلالايسىلەر. لېكىن مەن 18، 19 ياش ۋاقتىمدا ئالىي مەكتەپكە كىرەلمىگەن. مەن 22 ياشقا كىرگۈچىلىكمۇ ئالىي مەكتەپكە كىرەلمىگەن. نېمىشقا ئەمدى؟ مەن گەرچە ئوتتۇرا مەكتەپ قايتىپ ئوقۇغان بولساممۇ، ھەر خىل ئۆگىنىش ئىقتىدارىمدىكى، ئۇندىن كېيىن ئۆگىنىش ئۇسۇلۇمدىكى مەسىلىلەر تۈپەيلىدىن ئالىي مەكتەپنى ئۇدا 2 يىل بېرىپمۇ، 150 نومۇرلۇق ماتېماتىكا ئىمتىھانىدا بىرىنچى قېتىم 15 نومۇر، ئىككىنچى قېتىم 5 نومۇر ئالغان. قايسىڭلار ئالالايسىلەر؟ چوقۇم ئالالمايسىلەر. يۈزۈڭلار چۈشۈپ كېتىدۇ ئۇنداق ئالساڭلار. ئۇنداق بولسا بۇ ھۇزۇرلۇق ئىشما؟ ياق، ھازىر مەن دېيەلەتتىمەن. نېمىشقا دېيەلەتتىمەن؟ چۈنكى شۇ ۋاقىتتا مەن ئازاب چەككەنمۇ، قىينالغانمۇ، تىرىشقانمۇ، مەغلۇپ بولغانمۇ؟ ھەممىسى بولغان. ئازابلىقمۇ؟ ئەلۋەتتە ئازابلىق. مەن يىغلىغانمۇ؟ يىغلىغان. مەن ئاخىرى ئالىي مەكتەپكە ئۆتتۈم. ئەمدى ئالىي مەكتەپكە ئۆتۈپلا ئىشلار ھەل بولدىمۇ؟ ھەل بولمىدى. يەنە نىشان بويىچە تىرىشىپ ئۆگىنىشكە، تىرىشىپ ياشاشقا توغرا كېلىدۇ. مېنىڭ ئەسلى نىشانىم چەت ئەلدە ئوقۇش. ئالىي مەكتەپكە كەلگەندىن كېيىن ئىقتىسادىم چەت ئەلدە ئوقۇشقا يار بەرمەيدۇ. بىزنىڭ ئۆيدە ئاتا-ئانام بەش بالىنى چوڭ قىلغان. بەش بالىنى ئالىي مەكتەپتە ئوقۇتقان. مەن دادامغا دېگەن شۇ چاغدا، مۇشۇنداق چەت ئەلدە ئوقۇماقچىتىم، ئازراق ئىقتىساد چىقىرىپ بېرەلەمسەن؟ دادام ئېنىقلا دېگەن، سەن ئۆزۈڭگە تايىنىشىڭ كېرەك بالام. مەن ساڭا ئۇنداق چەت ئەلدە ئوقۇيدىغان كۆپ پۇلنى چىقىرىپ بېرەلمەيمەن. ئۇنداق بولسا بۇ بىر قىيىنچىلىق مەن ئۈچۈن. بۇ قىيىنچىلىقنى قانداق قىلىشىم كېرەك؟ ئەتراپقا قارىدىم. قارىسام ھەممە بالىلار ئىنگلىزچە ئۆگىنىمىز دەيدۇ. مەنكىمۇ؟ مەن ئىنگلىزچە ئۆگىتىدىغان ئادەممۇ؟ توغرا. مەن ئۇ پۇرسەتنى بايقىدىم. ئۇنداقتا بايقىساملا ئىش پۈتەمدۇ؟ پۈتمەيدۇ. يەنە بۇ جەرياندا نۇرغۇن قىيىنچىلىقلارنى بېشىمدا ئۆتكۈزىمەن. ئالىي مەكتەپتە شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا بىر تەرەپتىن ئوقۇپ تۇرۇپ، بىر تەرەپتىن كۇرس ئېچىش ئاسان ئىش ئەمەس. يەنە كەپ كۇرس ئاچسىڭىزلا ئوقۇغۇچى كېلىشى ناتايىن. مەن ئىقتىساد تېجەش ئۈچۈن ئېلانلارنى ئۆزۈم يېزىشىم كېرەك. بىر-بىرلەپ. ئەتىگەنلىرى، كەچلىرى ئۇخلىماسلىقىم كېرەك. دەرس ئۆتۈش ئۈچۈن تەييارلىق قىلىمەن. تەتىللىرى 12 سائەت دەرس ئۆتىمەن ھەر بىر كۈندە. ئارام ئالمايمەن. تاماق ۋاقتىممۇ يوق تېخى. دەم ئېلىشلەردە تاماق يەيمەن، ئىچىملىك ئىچىمەن، سۆزلەيمەن. ئايلىنىپ كېتەي دەۋاتقان ۋاقىتلىرىممۇ بولغان. مەقسەت نېمە؟ نىشان نېمە؟ چۈنكى مەن بىر نىشان ئۈچۈن تىرىشىپ كېتىۋاتىمەن. مەن تىرىشىشىم كېرەك، قىيىنچىلىقنى يېڭىشىم كېرەك. نۇرغۇن مەغلۇبىيەتلەر بولامدۇ؟ بولىدۇ. ئەلۋەتتە، مەن ئالىي مەكتەپتە بىر تەرەپتىن كۇرس ئېچىپ، شۇنداق جاپالىق كۈنلەرنى بېشىمدا ئۆتكۈزۈش بىلەن بىرگە، بىر تەرەپتىن ئۆگىنىش ئۈچۈن، ئىككىلىسىنى بىر قولدا ئېلىش ئۈچۈن مەغلۇپ بولىدىغان تەرىپى بولامدۇ؟ بولىدۇ. مەن ئالىي مەكتەپتە ئەڭ كۆپ، مېنىڭ ساۋاقداشلىرىمنىڭ ئىچىدە، مەن بىلىدىغان ساۋاقداشلىرىمنىڭ ئىچىدە ئەڭ كۆپ قايتا ئىمتىھان بەرگەن. بېرىپ باققان. ھە، ئالىي مەكتەپنى ياخشى پۈتتۈرەلمىگەن. بۇنى ئېتىراپ قىلمىسام بولمايدۇ. ھەممە ئادەم، ئادەتتە نورمال ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى دىپلوم ۋە ئۇنۋان ئېلىپ پۈتتۈرسە، مەن ئاران دىپلوم ئېلىپ پۈتتۈرگەن. بۇ رېئاللىق. بۇنى كىم دېيەلەيدۇ؟ يۈزى چۈشۈپ كېتىشى كېرەك كىشىلەرنىڭ دېيىشى ئۈچۈن. چۈنكى ئۇنى يوشۇرۇش كېرەكتە. سىز پەقەت غەلىبىڭىزنىلا كۆرسىتىسىز، مەغلۇبىيىتىڭىزنى ھەرگىز كۆرسىتىشكە بولمايدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق سىز باشقىلارغا نېمىنى بېرىسىز؟ باشقىلارنى خاتا يولغا يېتەكلەيسىز. باشقىلارنى توغرا يولغا باشلىيالامسىز؟ ھەرگىز باشلىيالمايسىز. چۈنكى باشقىلارنىڭ ھاياتى قانداق؟ باشقىلارنىڭ ھاياتى قىيىنچىلىق ئىچىدە. باشقىلارنىڭ ھاياتى ئازاب ئىچىدە. باشقىلارنىڭ ھاياتى مەغلۇبىيەت ئىچىدە تۇرسا، سىز قانداق كۆرسىتىۋاتىسىز ئۆزىڭىزنى؟ سىز ئۆزىڭىزنى راھەت ئىچىدە كۆرسىتىۋاتىسىز. سىز ئۆزىڭىزنى بىر خىل شۇنداق ياخشى ياشاۋاتقان قىلىپ كۆرسىتىۋاتىسىز. سىز ئۆزىڭىزنى ئىنتايىن غەلىبە قازانغان قىلىپ كۆرسىتىۋاتىسىز. رېئاللىقتا ئۇنداقمۇ؟ رېئاللىقتا ئۇنداق ئەمەس. ئەمدى نۇرغۇن ۋاقىتلاردا مەن ئالىي مەكتەپنى قانداق پۈتتۈرگىنىمنى ھازىر دېدىم. ئەمدى نۇرغۇن ۋاقىتلاردا ئالىي مەكتەپنى 2006-يىلى پۈتتۈرۈپ، بۈگۈنگە قەدەر 10 يىل مابەينىدە ئاتلان مائارىپىنى قۇرۇپ، مۇشۇ سەھنىگە چىقىدىغان بىر سالاھىيەتنى ھازىرلىغان بۈگۈنكى كۈندە، مۇشۇ 10 يىل ئىچىدە سىلەرنىڭچە مەن غەلىبە قازاندىممۇ؟ ياق. مەن غەلىبە قازاندىممۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. مەن زادى غەلىبە قازاندىممۇ؟ ياق. مېنىڭ غەلىبەم نېمە؟ مېنىڭ غەلىبەم نۇرغۇن مەغلۇبىيەتلىرىمدە. نۇرغۇن مەغلۇبىيەتلىرىمنى قايتا-قايتا، قايتا-قايتا تاۋلاش ئارقىلىق چوڭراق، چوڭراق، چوڭراق مەغلۇبىيەتلەرگە يول ئاچقىنىمدا. مەن يەنە مەغلۇبىيەتكە قاراپ كېتىۋاتىمەن. مەن غەلىبىگە قاراپ ماڭمىدىم. ھېچقاچان ماڭمايمەن. چۈنكى غەلىبە مېنىڭ دوستۇم ئەمەس. چۈنكى غەلىبە دېگەن نەرسە باشقىلار ماختايدىغان نەرسە. غەلىبە دېگەن نەرسە مەن ئۆزەمنى بىر راھەتلىك رايونغا ئەكىرىۋالىدىغان نەرسە. غەلىبە دېگەن نەرسە مېنى ئۇخلىتىدىغان نەرسە. غەلىبە دېگەن نەرسە ئەڭ ئاخىرى مېنى ھېلىقى ئەڭ چوڭ مەغلۇبىيەتكە باشلايدىغان نەرسە. 10 يىل جەريانىدىكى ئاتلاننى قۇرۇپ، ئىگىلىك تىكلەش جەريانىمۇ مەغلۇپ بولۇش جەريانى. بۇنىڭغا نۇرغۇن مىساللار بار. مەن تۇنجى قېتىم ئاتلاننى قۇرغان ۋاقتىمدا 270 مىڭ يۈەن مەبلەغ سېلىپ ئاتلاننى قۇرغان. مەغلۇپ بولدۇم. 270 مىڭ يۈەن پۇلۇم ئىنتايىن تېز سۈرئەتتە كۆپۈككە ئايلىنىپ كەتتى. قانداق بولغاندا قىزىقىۋاتىسىلەر. مەن مەكتەپنىمۇ ئىجارە ئېلىپ ئورنىنى، ياساشنىمۇ قىلىپ، 120 مىڭ يۈەن مەبلەغ سېلىپ، مەكتەپ ئورنىنى ئىجارە ئېلىپ، ياساپ، ھەممىنى تەييار قىلغان ۋاقتىمدا بىر تال قەغەزنىڭ كەم بولغانلىقى تۈپەيلىدىن مەغلۇپ بولدۇم. يەنى ئۇ بىنانىڭكى ئوت ئۆچۈرۈش رەسمىيىتى يوق. شۇنىڭ بىلەن مەن مەكتەپ رەسمىيىتى پۈتتۈرۈش ئۆتكىلىدىن ئۆتەلمىدىم. 270 مىڭ يۈەن سۇغا چۈشۈپ كەتتى. ئارقىدىن مەن يەنە قانداق قىلدىم؟ مەن چۈنكى ئالىي مەكتەپنى پۈتتۈرگۈچىلىك تاپقان 1 مىليوندەك پۇلۇمنى مەكتەپ ئاچىمەن دېگەن. يەنە 700 مىڭ يۈەندەك پۇلۇم بار. ئىككىنچى قېتىم ئەمدى 700 مىڭ يۈەن پۇلنى مەبلەغ سالدىم. بەزىلەر، تۆۋە، بۇ قانداق چاقچاق؟ چاقچاق ئەمەس، چۈنكى شۇ بىر قەغەز بار جاينى ئېلىشىم كېرەك. ھازىرقى، يەنى ئاپتونوم رايونلۇق شىنخۇا كىتابخانىسىنىڭ ئالتىنچى قەۋىتىدىن 600 كۋادرات مېتىردەك ئورۇننى ئىجارە ئېلىپ، ياساپ، ئۈسكۈنىلىرىنى، ھەممە پۈتكۈل مۇھىتىنى ھازىر قىلىش ئۈچۈن 700 مىڭ يۈەندەك مەبلەغ سالدىم. بولدى، رەسمىيەتنى ئالدىم. ئەمدى غەلىبىگە قاراپ ماڭىمەن. يەنە غەلىبە قىلدىممۇ؟ ياقەي. ئاتلاننى زورايتتىم، چوڭايتتىم، باياتىن دېگەندەك 100 مىڭدىن ئارتۇق ساۋاقداشلارنى ئوقۇتۇپ، ئاتلاندا تىل ئۆگىنىپ، جەمئىيەتكە چىقتى دېدۇق. مەن يەنە غەلىبە قىلدىممۇ؟ ياق. مەن ئۇنىڭدىن كېيىن يەنە نۇرغۇن قېتىم مەغلۇپ بولدۇم. ئاددىي بىر مىسال، 2014-يىلى ئاتلان شىنخۇا كىتابخانىسىدىكى 3000 كۋادرات مېتىردىن ئارتۇق يېرىنى تاشلاپ چىقىپ كېتىشكە مەجبۇر بولدى. بۇ چاغدا بىز 4 مىليوندىن ئارتۇق، يەنى بېزىگەن مەكتەپنى تاشلاپ چىقىپ كېتىشكە مەجبۇر بولدۇق. تېخى بېزىگىلى 3-4 يىل بولغان. تاشلاپ چىقىپ كەتتۇق. بۇ مەغلۇبىيەتمۇ مەغلۇبىيەت. بىزدىكى نۇرغۇن ئىختىساس ئىگىلىرى بىزدە تۇرالامدۇ؟ تۇرالمايدۇ، چۈنكى ئورۇن يوق. ئاخىرى يەنە بىر يېڭى ھازىرقى ئاتلان مائارىپ سارىيى دېگەن بىنانى يەنە نۇرغۇن بەدەللەرنى تۆلەپ ئالدۇق. يەنە 2 يىلدەك ۋاقىت ئۆتكەندىن كېيىن، بۇ يىل 4-ئايدا، 2016-يىلى، يەنە بېزەۋاتىمىز. سىلەر بەزى ئوقۇغۇچىلار كەلگەن بولساڭلار، سىر پۇراقلىرىنى چوقۇم ئېسىڭلارغا كەلتۈرەلەيسىلەر. مەن دېدىم، مەن غەلىبە قىلمايمەن، مەن مەغلۇپ بولىمەن دېدىم. ئەمما مۇشۇ يەردە ئولتۇرغان نۇرغۇن ياشلار، بۇ قاسىمجان مۇئەللىم ئەجەب بىزنى بۇ مەغلۇبىيەتكە باشلاپ كېتىۋاتىدىغۇ. بىز ئەسلى نېمە ئىش قىلماقچى؟ بىز غەلىبە قازىنىدىغانلار تۇرساق، دەپ شۇنداق ئويلايدۇ. ھەم كۆپىنچە ۋاقىتلاردا بىز بىر قانچە ئەمەلىي مىساللارنى ئېلىش بىلەن چۈشىنىپ باقساق بولىدۇ غەلىبىنىڭ قانداقلىقىنى. غەلىبە، بىز مەلۇم بىر نىشاننى تىكلىۋالغاندىن كېيىن، بىز يەتكەن ئورۇن، بىز غەلىبە قىلغان جاي بولىدۇ. لېكىن شۇ جاي بىزگە راھەت تۇيغۇسى ئەكېلىدۇ، بىزگە خۇشاللىق ئەكېلىدۇ، بىزگە باشقىلارنىڭ ماختىشىنى ئېلىپ كېلىدۇ، باشقىلار ئېتىراپ قىلىشنى بىزگە ئەپ كېلىدۇ. لېكىن بىز شۇ جايدا تۇرۇپ قالساق قانداق ئىش يۈز بېرىدۇ؟ بىز ئۇ جايدا تۇرۇپ قالساق، بىز مەغلۇبىيەتكە ئەڭ چوڭ يول ئاچقان بولىمىز. ئاددىي بىر مىسال. بەزىلەر بولىدۇ، سەمرىپ كېتىدۇ. مەن ئورۇقلايمەن دەيدۇ. ئۇلارنىڭ نىشانى نېمە بولىدۇ؟ ئورۇقلاش، مەلۇم بىر ئېغىرلىققا يېتىش. شۇنىڭ بىلەن بۇ توغرا، تىرىشسا، ئۇ جايغا يېتەلەيدۇ. ئەمدى شۇ جايغا يېتىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، بەلكىم 60 كىلوغا چۈشىمەن دېگەن بولسا، بىر قىزچاق ياكى 45 كىلوغا چۈشىمەن دېگەن بولسا، چۈشتى. لېكىن ئەمدى مەن چۈشۈپ بولدۇم دەپ بىر غەلىبە قىلغان بىر رايونغا، يەنى بىر راھەتلىك رايونغا كەپ بولغاندىن كېيىن توختاپ قالسىچۇ؟ بۇنىڭ بۇ غەلىبىسى ئەمەلىيەتتە مەغلۇبىيەتكە يول ئاچىدۇ. بۇ چوقۇم سەمرىدۇ. چوقۇم سەمرىپ كېتىش كېرەك. چوقۇم مەغلۇپ بولۇش كېرەك. ھەم بەزىلەر مېنىڭ ئالدىمغا كېلىدۇ، مۇئەللىم، مەن تۆتىنچى دەرىجە ئىمتىھاندىن ئۆتمەكچىدىم، ياكى ئالتىنچى دەرىجە ئىمتىھاندىن، ياكى ئايېلتس ئىمتىھانىدىن، ياكى توفل ئىمتىھانىدىن ئۆتمەكچىدىم، 6 ئاي ئىنگلىز تىلى ئۆگىنەي دەيمەن، 1 يىل ئىنگلىز تىلى ئۆگىنەي دەيمەن. مەن ئەڭ ياقتۇرمايدىغان سۆز شۇ. ئۇنداق بولسا سىز ئۆتۈڭ، توغرا، 4تىن، 6دىن، ئايېلتستىن، توفلدىن. لېكىن بۇ ئۆگىنىش جەريانى قانداق جەريان؟ ئەڭ يۇقىرى چەككە چىقىش جەريانى. شۇنىڭ ئۈچۈن سىز ھەر بىر غەلىبە نىشانىڭىزنى يەتكەن ۋاقتىڭىزدا يەنە ئۈستىگە چىقىشىڭىز كېرەك. لېكىن سىز غەلىبە نىشانىڭىزغا يېتەلمەي قالىدىغان چاغلار بولىدۇ. ئۇ چاغدا قانداق قىلىسىز؟ يەنە تىرىشىسىز. ئەمەلىيەتتە سىز توختاپلا قالسىڭىز، يەنى سىز غەلىبىگە ئېرىشىپ بولدۇم دەپلا قارىغان ۋاقتىڭىزدا كەينىگە ماڭىسىز. بەزىلەر بولىدۇ، ئادەتتىكى ئۆزىنىڭ ئەسلى بولغان بىر، ئەسلى بار بولغان نىشانىنى ئۇنتۇپ، تۇرمۇشنىڭ ھەلەكچىلىكىگە چۆكۈپ، مەلۇم بىر راھەتلىك رايونغا كەپ قالىدۇ. كەپ قالغان ۋاقىتتا بۇ ئادەم شۇ جايدا راھەتلىك ياشاپ قالىدۇ، لېكىن مەلۇم 5-10 يىل ئۆتكەندىن كېيىن، 10-20 يىل ئۆتكەندىن كېيىن پۇشايمان قىلىدۇ. ئۇنداق كىشىلەرنى بىز جەمئىيەتتە بەك كۆپ كۆرىمىز. ئۆز ۋاقتىدا قىلماپتىكەنمىز دەيدۇ تېخى. ئۇلار بىزنىڭ ئالدىمىزغا كېلىپ، ھەي، ئۆز ۋاقتىدا ئەجەب ئۆگەنمەپتىكەنمىز، ئوقۇماپتىكەنمىز. لېكىن ھازىرمۇ شۇ ئۆز ۋاقتىدا. ئۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. سىز ھازىرمۇ باشلىسىڭىز بولىدۇ. سىز ئۆزىڭىزنى مەغلۇپ بولدۇم دەپ راھەت رايونغا كىرىۋېلىپ قۇرۇق گەپ قىلسىڭىز بولمايدۇ. راھەت رايوندىن چىقىۋېتىشىڭىز كېرەك. يەنى غەلىبىنى تاشلىۋېتىشىڭىز كېرەك. ئۇرۇپ چېقىۋېتىشىڭىز كېرەك. پەقەت مەغلۇبىيەتكە قاراپ ماڭسىڭىزلا، ئەڭ ئاخىرىدىكى راھەتلىك ياشاش، خۇشال ياشاش ھەممىسى سىزنىڭ ھەمراھىڭىز بولىدۇ. مەن جىق سۆزلەپ كەتتىم. رەھمەت سىزگە. قاسىمجاننىڭ نۇتۇقىدا بايا ئېيتقاندەك، قاسىمجاننىڭ نۇتۇقىنىڭ تېمىسى ئىنتايىن ئېسىل، ھە. ئۇ بولسىمۇ قىيىنچىلىق مېنىڭ كىملىكىم. دېمەك، قىيىنچىلىقنىڭكى كىملىك بولۇشى، مېنىڭچە، پۈتكۈل جەمئىيەتتە، پۈتكۈل جەمئىيەت ئەزالىرى ئورتاق ئۆزىگە كىملىك قىلىش ئىنتايىن زۆرۈر بولغان بىر بەلگە دەپ ئويلايمەن. چۈنكى ھەممىمىزنىڭ ئالدىدا سانسىز قىيىنچىلىقلار تۇرىدۇ. بىزنىڭ مەۋجۇتلۇقىمىز قىيىنچىلىقنىڭكى مەۋجۇتلۇقىدىن ئىبارەت. ئۆتكەندە مەن ئۈندىداردا بىر يازمىنى كۆردۈم، ھە. يەنى ئۇ چاۋدەننىڭ گېپى ئىكەن. ئۇ بولسىمۇ، غەلىبە مەن ئۈچۈن ئېيتقان چاغدا، يىقىلغان ۋاقتىمدىن پەقەت بىر قېتىم ئارتۇق قوپقانلىقىم مېنىڭ غەلىبەم دېگەن. شۇڭلاشقا بۇ خىل دەرىجىنى چوڭقۇرلاشتۇرۇشتا ھەل قىلغۇچ رول ئوينىغان بىر نۇقتا، يەنە بەلكىم قاسىمجاننىڭكى بايىقى بايانى، ھە. مېنىڭچە ھەر بىرىمىز قىيىنچىلىقنى بىردىنبىر كىملىك قىلىشىمىز كېرەك. شۇنداق بولغاندا ئاندىن بىزنىڭ چۈشىنىش دەرىجىمىز چوڭقۇرلايدۇ. ئاندىن بىزنىڭ تەقدىرىمىزدە ئۆزگىرىش بولۇشى مۇمكىن. تۆۋەندىن سوئال چىقىپتۇ، قاسىمجان، ھە؟ يېقىندا ئاڭلىسام سىز بىر قەھۋەخانا ئېچىپسىز دەيدۇ. بۇ سىزنىڭكى راھەت رايونغا كىرگىنىڭىزمۇ يا جاپالىق رايونغا كىرگىنىڭىزمۇ دەپتۇ، ھە؟ باياتىنقى نۇتقۇمدىن تەسىرلەنگەن، يەنى ھاياجانلانغان بىر ساۋاقداش سورىغان ئوخشايدۇ. قەھۋەخانا ئاچقىنىمىز راست، ھەقىقەت. بۇ قەھۋەخانا، ئەلۋەتتە، راھەت رايونى. يەنى قانداق راھەت رايونى؟ غەربتە مۇنداق بىر ئىدىيە بار. ئۇ بولسىمۇ ئۈچىنچى جاي ياكى ئۈچىنچى رايون دەيدىغان. بۇ قانداق ئاتىلىپ قالغان دېگەندە، ئۆي بىرىنچى جاي. خىزمەت ئورنى ياكى ئوقۇش ئورنى ئىككىنچى جاي. قەھۋەخانا ئۈچىنچى جاي. بۇ ئۈچىنچى جايدا بىز نېمە ئىش قىلىمىز؟ بىز يېڭىلىق يارىتىمىز. بۇ ئۈچىنچى جايدا بىز نېمە ئىش قىلىمىز؟ ئۈچىنچى جايدا بىز ئويلىنىمىز، تەپەككۇر يۈرگۈزىمىز، ئۆزئارا پىكىر ئالماشتۇرىمىز. شۇ ئارقىلىق دەۋاتقان باياتىن بىز سۆزلىگەن مەغلۇبىيەت مېنىڭ چىقىش يولۇم دېگەنگە ئوخشاش ئىدىيەلەرنى قەھۋەخانىدا بىز بەرپا قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن قەھۋەخانىنى ئاچتۇق. ئەسسالامۇئەلەيكۇم، قاسىم ئاكا. بۇ يەردە بىر سورايدىغان سوئالىم، خەنزۇچىدا مۇنداق بىر گەپ بار، مۇشۇ 众人为果，圣人为因 دەيدۇ. دېمەكچى بولغان مەنىسى، مۇشۇ ئادەتتىكى كىشىلەر نەتىجىدىن قورقايدۇ دەيدۇ. مۇشۇ دانىشمەن كىشىلەر سەۋەبىدىن. ئۇنداقتا سىز مەيلى غەلىبە قىلدىم دەپ ئويلاڭ ياكى مەغلۇپ بولدۇم دەپ ئويلاڭ، سىز مۇشۇ نەتىجىدىن قورقامسىز ياكى مۇشۇ سەۋەبىدىن قورقامسىز؟ مۇشۇنىڭغا بىر جاۋاب بەرگەن بولسىڭىز رەھمەت. مەن ئىككىلىسىدىن قورقمايمەن. سەۋەبى بىلەنمۇ كارىم يوق. نەتىجىسى بىلەن تېخىمۇ كارىم يوق. چۈنكى ئالدىمغا قاراپلا ماڭسام بولدى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مېنىڭ سورىماقچى بولغان سوئالىم، ئۆزىڭىز دەپ ئۆتكىنىڭىزدەك، سىز ئالىي مەكتەپتە ئوقۇش جەريانىدا بىر تەرەپتىن ئوقۇپ، بىر تەرەپتىن ئىگىلىك تىكلىدىڭىز. ھازىر، مەسىلەن، مۇشۇ خۇسۇسىي ئىگىلىكتىكى كارخانىلارنىڭكى كۆپىيىشىگە ئەگىشىپ، ئوتتۇرا، كىچىك تىپتىكى مىللىي كارخانىلارمۇ ناھايىتى كۆپىيىپ ماڭدى. ئەمدى مۇشۇ جەمئىيەتنىڭكى ئاۋانگارتلىرى بولۇۋاتقان، ئالدىدا مېڭىۋاتقان بىر تۈركۈم ياشلار ئالىي مەكتەپ ۋاقتىدىن باشلاپ مۇشۇ ئىگىلىك تىكلەش يولىغا قاراپ مېڭىۋاتماقتا ئەمدى. بۇلارنىڭكى بەزىلىرى ئۇتۇق قازىنىپ چىقىۋاتقان بولسا ئاخىرىدا، يەنە بەزىلىرى ھەتتا ئىگىلىكنىمۇ يارىتالماي، مەكتەپنىمۇ پۈتتۈرەلمەي، ھەر قايسى تەرەپلەردىن مەغلۇپ بولۇپ، پۈتۈنلەي چۈشكۈنلىشىپ كەتكەن ئەھۋاللار بار. ئەمدى سىز، مەسىلەن، مۇشۇ ئۆزىڭىزنىڭكى تەجرىبىسىگە باغلاپ تۇرۇپ، مۇشۇ ئىستۇدېنتلارنىڭكى، يەنى ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان ئىستۇدېنتلارنىڭكى بىر تەرەپتىن ئىگىلىك تىكلەپ، بىر تەرەپتىن ئوقۇشىغا نىسبەتەن قانداق قارايسىز؟ بىرىنچى نۇقتىغا كەلسەك، ئەمدى ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى مەكتەپتە ئوقۇپ تۇرۇپ ئىگىلىك تىكلىسە بولامدۇ، بولمامدۇ دېگەندە، ئومۇمىيلىق نۇقتىدىن، يەنى كىشىلەرگە تەربىيەۋى ئەھمىيىتى بولۇش نۇقتىسىدىن قىلىپ ئېيتقاندا، ياشلارغا، ياشلار نېمە ئىش قىلىۋاتقان بولسا، شۇ ئىشنى ياخشى قىلغانغا يەتمەيدۇ. ئالاھىدە قىيىنچىلىق بولمىسا. مەن نېمە دەپ ئىگىلىك تىكلەپ قالدىم؟ باياتىن دېگەندەك، قىيىنچىلىقىم بار. شۇ قىيىنچىلىقنى يېڭىش ئۈچۈن ئالىي مەكتەپتە ئىگىلىك تىكلەش يولىنى بىر تەرەپتىن ئوقۇپ، بىر تەرەپتىن تاللىغان. مەن زىيان تارتقانمۇ؟ ئەلۋەتتە زىيان تارتقان. ئۇنىمۇ باياتىن سۆزلەپ ئۆتتۈم. ئالىي مەكتەپتە بىر تەرەپتىن ئوقۇش، بىر تەرەپتىن ئىگىلىك تىكلەشتە ئاخىرى ئالىي مەكتەپنى غەلىبىلىك تاماملىيالمىغانلىقىمنى قەيت قىلىپ ئۆتكەنتىم. شۇنىڭ ئۈچۈن مېنىڭكى ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىغا بېرىدىغان مەسلىھەتىم، ئەڭ ياخشىسى بىلىم ئېلىۋاتقان، يەنى شۇنداق بىر پۈتكۈل ياشلىق ھېلىقى ئېنېرگىيەڭىز چاپچىپ تۇرۇۋاتقان ۋاقىتتا بىلىم ئېلىڭ. يەنى قايسى بىلىمنى ئېلىشنى بىلىپ، شۇ بىلىمنى ياخشى ئېلىڭ، ئىگىلىك تىكلەشكە بەك ئالدىراپ كەتمەڭ. ئىگىلىك تىكلەپ قالسا، يەنى نېمىلەرگە دىققەت قىلىش كېرەك دېگەندە، ئوقۇشقا بەكرەك دىققەت قىلىش كېرەك. يەنى ئوقۇشنى ھەقىقەتەن ۋايىغا يەتكۈزەلىسە، ئۇنىڭكى ئىگىلىك تىكلىسىمۇ بولىدۇ. مەن بىر تىرىك مىسالى ئىگىلىك تىكلەشنىڭكى ئالىي مەكتەپتە ئوقۇپ تۇرۇپ. لېكىن مەن مەغلۇپ بولغان. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىغا دەيدىغىنىم شۇ. ئەمدى بۇنى دېدۇق، لېكىن يەنىلا بىز دەپ قويغان بىلەن ئاخىرىدىكى قارارنى ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى ئۆزى چىقىرىدۇ. مەسىلەن، ئۇلار نۇرغۇن كىتابلارنى ئوقۇيدۇ، فىلىملارنى كۆرۈپ، ۋاي، ئامېرىكىدىكى مايكروسوفتنى قۇرغان بىل گېيتسمۇ ئالىي مەكتەپنى تاشلىۋېتىپتىكەن، ئالما شىركىتىنى قۇرغان ستىۋ جوبزمۇ ئاشۇنداق قىپتىكەن. ئۇلار ماڭا ئوخشاش ئوقۇيالماي قالغانلار. ئەگەر سىز ھەقىقەتەن ياخشى ئوقۇيالايدىغان بولسىڭىز، چوقۇم قانداق قىلىڭ؟ ياخشى ئوقۇڭ دېمەك. ئەمدى ئۈچىنچىسى، ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى ئوقۇشنى پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن ئىگىلىك تىكلەشكە كەلگەندە، ئىنتايىن ئېھتىياتچان بولۇشىنى تەۋسىيە قىلىمەن. يەنى ئۆزەمنىڭكى تەجرىبەمدىن. ئېھتىياتچان بولۇش دېگەنلىك ھەرگىز ئۇ ئىشنى قىلما دېگەنلىك ئەمەس. ئېھتىياتچان بولۇش دېگەنلىك ياخشى پىلانلاش، ياخشى ئويلىنىش، ياخشى نىشانلاش، ياخشى ھەرىكەتكە كېلىش. ھەرگىزمۇ ۋاقىتلىق بىر ھېسسىيات، ھاياجاننىڭ ھېلىقى كەينىگە كىرىپلا، ۋاھ، ھازىر بازاردا نېمىنى ئالىدىكەن دېسە، يۈز ئېچىش قەغىزىنى بەك قانداق قىلىدىكەن، بازارلىقكەن دېسە، ئۇنداق بولسا شۇ توغرىسىدا بىر ئىگىلىك تىكلەپ باقمامدۇق دەپ يۈگۈرۈپ كەتمەي، ئالدىرىماي، سەن نېمىنى ياخشى كۆرىسەن ياكى سېنىڭ ھاياتتىكى نىشانىڭ نەدىن نەگىچە؟ سەن زادى ئىگىلىك تىكلەيدىغان بىر ماتېرىيالمۇ ئەمەسمۇ؟ زادى ئىگىلىك تىكلىكىڭ بارمۇ؟ ئىگىلىك تىكلەشنىڭ جاپالىقلىقىنى بىلەمسەن؟ سەن مەغلۇبىيەتكە قاراپ مېڭىۋاتقانلىقىڭدىن ئىبارەت بىر رېئاللىقنى تونۇپ يەتتىڭمۇ؟ بۇلارنىڭ ھەممىنى ئىنگلىزچىدە calculated risk دەيمىز، يەنى ئالدىن ھېسابلىۋالىدىغان تەۋەككۈلچىلىك. يەنى شۇ تەۋەككۈلچىلىكنى ئالدىن پۈتۈنلەي ھېسابلاپ، ئىنتايىن ئېھتىياتچانلىق بىلەن ھەرىكەت قىلىش كېرەك. مېنىڭچە، ئىگىلىك تىكلەيدىغانلارمۇ بەك ئېھتىياتچان بولىدۇ. شۇنىڭغا ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىغا، ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ بولۇپ، ئىگىلىك تىكلەيمەن دېسە، ئېھتىياتچان پوزىتسىيەدە بولۇشنى، ئەمدى ئامال بولسا، ئۆزى ياخشى كۆرىدىغان، ئۆزى شۇنداق، مەن مۇشۇنداق بىر ئىگىلىكنى تىكلىسەم بولىدۇ دەيدىغان بىرەر ئىگىلىكنى تېپىپ، شۇ ئىگىلىكتە ئىشلەپ بېقىشنىمۇ مەن تەۋسىيە قىلىمەن. رەھمەت. سىزدىن سورايدىغان سوئالىم، مۇشۇ ئاتلاننى قۇرۇپ، كىچىكلىكتىن چوڭلۇققا قاراپ تەرەققىي قىلىپ، مۇشۇ 10 يىللىق مۇساپىنى بېشىڭىزدىن ئۆتكەزدىڭىز. ئەمدى مەن ئىشىنىمەنكى، مۇشۇ 10 يىل جەريانىدا چوقۇم سىزنى تەنقىد قىلغانلار بولدى دەپ ئويلايمەن. سىزگە خاتا پوزىتسىيەدە بولغانلار، سىزنىڭ ئۈستىڭىزدىن ياخشى ئەمەس گەپلەرنى تارقاتقانلار بولدى دەپ ئويلايمەن. ئەمدى مۇشۇ جەرياندا سىز مۇشۇ بەك ئېسىڭىزدە قالغان تەنقىدلەردىن بولسا بىرەر ئىككىنى مىسال ئېلىپ بېرەمسىز؟ ئاندىن مۇشۇ تەنقىدلەرنى ئاڭلىغان چاغدا سىز زادى قانداق پوزىتسىيەدە بولدىڭىز؟ بېرىپ شۇ ئادەم بىلەن ئۇرۇشتىڭىزمۇ ياكى باشقىچە بىر خىل ھەل قىلىش ئۇسۇلى بولدىمۇ؟ شۇلارنى بەك بىلىپ باققۇم بار. رەھمەت سىزگە. تەنقىد. تەنقىد دېگەن قانداق نەرسە دېگەنگە توغرا كېلىدۇ. بۇ تەنقىد ياخشى نەرسە ئىكەن. كىتابلاردا شۇنداق تەبىرلەيدۇ. ھەم تەنقىدكە قانداق مۇئامىلە قىلىش دېگەندە، تەنقىدنى بىز قوبۇل قىلغاندىن كېيىن بىزنىڭ قېنىمىز نورمالدىكىدىن تېزراق چۆگىلەيدۇ. يۈرەك بەكرەك سوققاندىن كېيىن بىزنىڭ تومۇرىمىزدىكى قان تېزراق قانداق قىلىدۇ؟ ئايلىنىدۇ. قاننىڭ مىقدارىمۇ كۆپىيىپ كېتىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ دەرھال مېڭىمىزگە سىگنال يوللىنىپ، بىزنىڭ ئاچچىقىمىز كېلىشى مۇمكىن. ئەمدى لېكىن تەنقىدنىڭ ئۆزىگە قارايمىز. تەنقىد، بىز ئۆزىمىزگە چىن بولۇشىمىز كېرەكتە. تەنقىد چىن تەنقىدمۇ؟ ياكى تەنقىد كۆپتۈرۈلۈپ چىققان، باشقا يەردىن ئۆزىچە پەيدا بولۇپ قالغان تەنقىدمۇ؟ يەنە بىرسى، بۇ تەنقىد ئەگەر چىن بولسا، توغرا، مەن قوبۇل قىلىمەن. ئەمما بۇ تەنقىد كۆپتۈرۈلۈپ چىققان بولسا، بۇ مېنىڭكى جەمئىيەتتىكى يۈز ئابرۇيۇمغا تەسىر يەتكۈزەمدۇ، يەتكۈزمەمدۇ؟ ئەگەر يەتكۈزۈپ قالسا، مەن قانداق قىلىمەن؟ ھەم يەتكۈزمىسە، مەن بەلكىم بۇ تەنقىدلەرگە بىپەرۋالىق بىلەن قارىشىم مۇمكىن. ھەم باياتىن بىرىنچى نۇقتىسى، يەنى ئاشۇنداق تەنقىدلەردىن بىر قانچىنى مىسال ئالسىڭىز دېگەندىن كېيىنلا، مەن تەنقىدلەرنىڭ كۆپىنچىسىنى ئۇنتۇپ كېتىمەن. ئۇ قانداق تەنقىدلەر؟ مەن ھېلىقى باياتىن دەۋاتقان بىپەرۋا نۇقتا بىلەن قارايدىغان تەنقىدلەر. مەن ئەستايىدىل قارايدىغان تەنقىدلەر، ھەقىقىي چىن تەنقىدلەر، يەنى بۇ توغرا تەنقىدلەر، بۇنداق تەنقىدلەرنى مەن تەنقىد دەپ قارىمايمەن، بۇلارنى مەن ساۋاق دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ تەنقىدكە تۇتقان پوزىتسىيەم باياتىن يۇقىرىدا دەپ ئۆتكەندەك. رەھمەت. ياخشىمۇسىز، قاسىمجان؟ بىز ھەممىمىز بىلىمىز، سىز ئاللىقاچان ھېلىقى توي قىلىپ، ئائىلىلىك بولدىڭىز. ھازىر بالىڭىز بار. شۇنچە خىزمەت بىلەن ئائىلە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى قانداق بىر تەرەپ قىلدىڭىز؟ رەھمەت. باياتىن ھەم مايكلنىڭ سورىغان سوئالىغا ئەمدى ئىنگلىزچە ئازراق بىر گەپ بار. ورك لايف بالانس دەيدۇ، يەنى خىزمەت بىلەن تۇرمۇشنى تەڭپۇڭلاشتۇرۇش دەيدىغان بىر داڭلىق ئاشۇنداق بىر ئىبارە بار ئەمدى. يەنى بۇ قارىتىلغىنى شۇ خىزمەت بىلەن ئائىلە تۇرمۇشىغا قارىتىلىدۇ. ئەمدى ھازىر باياتىن دەپ ئۆتكەندەك، مېنىڭ ئائىلەم بار، 1.5 ياشقا كىرگەن بالام بار. ئەمدى مەن خىزمىتىمگىمۇ ۋاقىت چىقىرىشىم كېرەك، لېكىن ئائىلەمگىمۇ ئوخشاشلا ۋاقىت چىقىرىشىم، پۈتكۈل، يەنى زېھنىمنى ئائىلەمدىكىلەرگە بېرىشىم كېرەك. بۇ زۆرۈر ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى تەڭپۇڭلاشتۇرۇش ئۇنچىۋالا قىيىن ئەمەس، مۇنداق ئېيتقاندا. ئەگەر شۇنداق بىر سىزدە ئېنىق كۆز قاراش ئاللىبۇرۇن ئېنىق بولۇپ بولغان بولسا، سىز ئائىلىدىكىلەرگىمۇ ۋاقىت چىقىرىسىز، خىزمەتنىمۇ ياخشى ئېلىپ بارىسىز دەيدىغان بىر كۆز قاراش، نىشان ئېنىق تىكلىنىپ بولغان بولسا، سىز شۇ جەرياندا ئىزدىنىپ، سىز شۇ جەرياندا شۇنى ئەمەلگە ئاشۇرالايسىز. مەن شۇنداق قىلىپ كېلىۋاتىمەن. شۇنىڭغا ئەمدى كۆپىنچە ۋاقىتلاردا بىز بىر ئادەمگە دەيمىز، سىز بەك ئالدىراش دەپ. ئاشۇ گەپنىڭ ئۆزىلا ئىنتايىن يالغان بىر گەپ. چۈنكى بىر ئادەم بەك ئالدىراش بولاپ كېتەلمەيدۇ. بىر ئادەم ئازراق ئالدىراش بولۇپ قېلىشى مۇمكىن، لېكىن بەك ئالدىراش بولمايدۇ ھەر قانداق ۋاقىتتا. مەيلى ئۇ دۇنياغا داڭلىق ئىگىلىك تىكلىگەن بىر ئادەم بولسۇن ياكى نورمال بىر ياشاۋاتقان ئادەم بولسۇن. ئۇ شۇ ئادەمنىڭ قولىدا ۋاقىت. ۋاقىتنى قانداق ئورۇنلاشتۇرۇش، ۋاقىتنى قانداق باشقۇرۇش. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ تۇتقان يولۇم ئىككىلىسىگە ياخشى ۋاقىت چىقىرىش ھەر ھەپتىدە، دەم ئېلىشلارنىمۇ ياخشى ئورۇنلاشتۇرۇش، ئۆيگە بارغاندا پۈتۈنلەي ئۆيگە چۆكۈش، خىزمەتكە كەلگەندە پۈتۈنلەي خىزمەتكە چۆكۈشتىن ئىبارەت شۇ پىرىنسىپنى قوللىنىپ تۇرۇپ داۋام ئېتىۋاتىمەن كۈنلىرىمنى. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، قاسىمجان مۇئەللىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىز مۇشۇ بىر نەچچە يىل جەريانىدا، مەيلى 2004-يىلى مۇسابىقە قاتنىشىپ، ئاۋسترالىيەگە چىققان ۋاقتىڭىز بولسۇن ۋە ياكى باشقا خىزمەت، ساياھەت تۈپەيلى چەت ئەل، شۇنداقلا ئىچكىرىدىكى تەرەققىي قىلغان شەھەرلەرگە بارغان جەريانىڭىزدا، ئەمدى بىز بىلىمىز، سىز نۇرغۇنلىغان ئىلغار پىكىرلىك ياشلار بىلەن، شەخسلەر بىلەن ئۇچراشسىڭىز، پىكىر ئالماشتۇردىڭىز. ئەمدى مېنىڭ بىلمەكچى بولغىنىم، سىز مۇشۇ جەرياندا مۇشۇ بىزنىڭكى ئاپتونوم رايونىمىزدىكى ياشلار بىلەن، ياشلارنىڭ يەنى پىكىر قىلىش ئۇسۇلى بىلەن ئاشۇلارنىڭ ئوتتۇرىسىدا زادى بىرەر پەرق بارمۇ؟ نېمىنى ھېس قىلدىڭىز؟ شۇنى بىر بەرىلەنسىڭىز دېمەكچى. مەن ھازىرغا قەدەر 20دىن ئارتۇقراق دۆلەتكە چىقىپ باقتىم. بەزىدە ئوقۇشتا بولدۇم، بەزىدە خىزمەتتە، بەزىدە زىيارەتتە بولدۇم. نۇرغۇن، دېگەندەك، نۇرغۇن كىشىلەر بىلەن كۆرۈشتۈم، ھەمسۆھبەت بولدۇم، دەرسلەرگە قاتناشتىم، ھەر خىل پائالىيەتلەرگە قاتناشتىم. ھەم شۇ جەرياندا مېنىڭ ئەڭ بايقىغىنىم نېمە بولدى دېگەندە، مەن پەرقنى بايقىمىدىم. مەن ئورتاقلىقنى بايقىدىم. يەنى مەيلى قايسى مىللەت، قايسى ئىرق، قايسى دۆلەتتىن بولسۇن، ئىنسانلاردا، يەنى ياشلاردا بولسۇن، بىر ئورتاقلىق مەۋجۇت. ئۇ قانداق ئورتاقلىق؟ كىشىلەر خۇشاللىققا، كىشىلەر راھەت-پاراغەتلىك تۇرمۇشقا، ئۆزىنىڭ كۈنىنى تېخىمۇ ياخشىلاشقا ھەممە يەردە ئىنتىلىدىكەن. ئۇ ئورتاقلىقكەن ئۇ. ئەمدى مەن ئۇنى بىزنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىمۇ كۆردۈم. چەت دۆلەتلەردىكى باشقىلاردىمۇ ئوخشاش كۆردۈم. شۇڭا مەن پەرق ئىزدىمەستىن ئورتاقلىق ئىزدىدىم. ئورتاقلىق ئىزدىگەنسېرى مەن ئورتاقلىقنى قانچىلىك دەرىجىدە تاپتىم دېگەندە، ئەمدى 90% دېسەم ئارتۇقلۇق كەتمەيدۇ. ئەمما بىردىنبىر ئورتاقلىق بولمىغان جايى قانداقكەن دېگەندە، بەلكىم چاچنى ئوخشىمايدىغان ياسىتىشى مۇمكىنكەن، كىيىمنى ئازراق پەرقلىق كىيىشى مۇمكىنكەن. ئەمدى ياشاشتا ئىشلىتىۋاتقان ھەر خىل قوراللىرىدىكى، ھەم ئىشلەپچىقىرىش زاۋۇتلىرىنىڭكى، ئىشلەپچىقىرىش ئورۇنلىرىنىڭ ئوخشىماسلىقىغا قاراپ ئازراق ئوخشىمايدىكەن. ئادەملەرنىڭ ياكى ياشلارنىڭكى نۇرغۇن ئىدىيەلىرى، نۇرغۇن ئارزۇلىرى، نىشانلىرى، تىرىشىش نۇقتىلىرى ئوخشاشكەن. شۇڭا مەن قانداق خۇلاسىگە كەلدىم؟ پەرق يوقكەن، بەلكى ئورتاقلىق مەۋجۇتكەن دېگەن خۇلاسىگە كەلدىم. رەھمەت سىلەرگە. ئەسسالامۇئەلەيكۇم، قاسىمجان مۇئەللىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن ئەمدى ئەينى ۋاقتىدا مۇشۇ سىزنىڭ دەرسىڭىزنى بىر مەۋسۇم ئاڭلىغان. ئەمدى شۇ ۋاقىتتا مەن پەقەت بىلىدىغىنىم سىزنىڭ مۇشۇ ئىنگلىزچىنى بەك پەيزى سۆزلەيدىكەن، تەلەپپۇزى نېمە دېگەن توغرا دەپ شۇنىلا بىلەتتىم. لېكىن قىيىنچىلىق تارتقانلىقىڭىزنى پەقەت بىلمەيدىكەنمەن. ئەمدى بۈگۈن مۇشۇ پروگرامما ئارقىلىق ئەمدى سىزنىڭ بۈگۈنكى مۇشۇنداق بىر كۈنگە ئۇلاشقىچە ھەمدە ئاز بولمىغان قىيىنچىلىق، مەغلۇبىيەتلەرنى تارتقانلىقىڭىزنى بىلدىم. ئەمدى سىز ئۆزىڭىزنى مۇشۇ ھازىرقى ياشلارغا سېلىشتۇرۇپ باقسىڭىز، ئەمدى مۇشۇ قىيىنچىلىق تۇتقان پوزىتسىيە جەھەتتىن بولسۇن ۋە ياكى ھەل قىلىش جەھەتتە بولسۇن، ھازىرقى ياشلاردا ئەمدى قانداق بىر مەسىلىلەر مەۋجۇت؟ ئۆزەمنى ھازىرقى ياشلار بىلەن سېلىشتۇرسام، مەنمۇ ئەلۋەتتە بىر ياش. باشقا ياشلار بىلەن سېلىشتۇرسام، مېنىڭ يەنىلا كۆپىنچە ۋاقىتلاردا بىرىنچى تاپىدىغان نۇقتام نۇرغۇن ئورتاقلىقلارنى تاپىمەن. يەنى نۇرغۇن ئوخشاشلىقلار بار. بەزى ساۋاقداشلار كېلىدۇ. بۇ ساۋاقداش بەلكىم تولۇقسىز ئوتتۇرا مەكتەپنى ماڭا ئوخشاش تولۇق ئوقۇمىغان بىر ساۋاقداش بولىدۇ. ئۇ ساۋاقداش بىلەن پاراڭلىشىش ياكى شۇ ساۋاقداش دەرس ئۆتۈش جەريانىدا نېمىنى كۈچلۈك ھېس قىلدىم، نېمىنى بايقىدىم دېگەندە، نۇرغۇن قىيىنچىلىقلىرىنىڭكى مەن شۇ چاغدا ياشاپ باققان قىيىنچىلىق ئىكەنلىكىنى بايقىدىم. بىردىنبىر ئۇ ساۋاقداشقا دەيدىغىنىم، قىيىنچىلىق ۋە سەن چېكىۋاتقان جاپا سېنى تاۋلايدۇ. ئەمدى يەنە باشقا چوڭراق ساۋاقداشلارنىمۇ كۆردۈم. مەسىلەن، ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقاندا، ئالىي مەكتەپ ھازىر ئوقۇۋاتقان، مەسىلەن، ساۋاقداشلارغا قارىسام، بۇلارنىڭ ئىچىدە بەزى ماڭا ئوخشاش بىر تەرەپتىن ئوقۇپ، بىر تەرەپتىن ئىگىلىك تىكلەيدىغان ساۋاقداشلارنى كۆردۈم. ئۇلاردىمۇ نۇرغۇن مەسىلىلەرنى بايقىدىم. ئۇ مەسىلىلەر مەندىمۇ بولۇپ باققان. يەنە دەيدىغىنىم نېمە؟ تىرىشىش كېرەك. ئالدىغا قاراپ مېڭىش كېرەك. ئەمدى مېنىڭ كۆڭلۈم بولىدىغان تەرىپى بارمۇ؟ مېنىڭ كۆڭلۈم بولىدىغان تەرىپى يوق. چۈنكى مەن ھېچقانداق بىر شەخسنىڭ، ھېچقانداق بىر ياشنىڭكى بېشىدىن ئۆتكۈزگەننى مەن ئۆتكۈزۈپ باقمىدىم. گەرچە ھېس قىلالىساممۇ، ئازراق ئورتاق نۇقتىلار بولسىمۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مەلۇم بىر ئادەمدىن، ئۇ ئادەمنى مۇنداق ئويلىمىدى، مۇنداق قىلمىدى، نېمە ئۈچۈن بۇنداق قىلمايدۇ دەپ مەلۇم بىر پەشتاقنىڭ ئۈستىگە چىقىۋېلىپ، ئۇ يەردىن پەسكە قارىغۇم يوق. چۈنكى مەن 37 يىللىق ھاياتىمنى كەچۈرۈپ بولدۇم. پەسكە قارىغان ۋاقىتتىمۇ قاقشاش نۇقتىسىدا ياكى تەنقىدلەش نۇقتىسىدا ياكى ياشلاردىن مەلۇم بىر ئارزۇنى كۈتۈش نۇقتىسىدا ئەمەس، ياشلارغا قانداق ياردەم قىلالايمەن؟ قانداق قىلىپ ئورتاق نۇقتامنى ئۇلار بىلەن تەڭ بەھرىلىنەلەيمەن؟ شۇ ئارقىلىق ئۇلارنىڭمۇ يۇقىرىغا ئۆرلىشىگە قانداق قىلىپ تەسىر قىلالايمەن دېگەن نۇقتىلارغا قارايمەن. سىزگە رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، قاسىمجان مۇئەللىم. سىزدىن سوراپ باقسام، مۇشۇ سەھنىنىڭ ئېكرانى كۆرۈنۈپ تۇرۇپتۇ، نۇرغۇن كىتاب، كىتاب جازىسى بار. مۇشۇ سوئالىم كىتاب توغرۇلۇق. سىز چوقۇم مەيلى ئوقۇۋاتقان چاغدا ياكى ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن نۇرغۇن كىتابلارنى ئوقۇپ باققان، مەيلى ئىنگلىزچە، ئۇيغۇرچە، خەنزۇچە دېگەندەك. شۇلارنىڭ ئىچىدە سىزنىڭ تۇرمۇش ياكى خىزمەت جەھەتتىن سىزگە ئەڭ تەسىر قىلغان كىتابتىن بىرىنى تەۋسىيە قىلغان بولسىڭىز. ئەمدى يېقىنقى مەزگىلدە، مۇشۇ 2016-يىلى كىرىپ، ھازىرغا قەدەر خېلى كۆپ كىتابلارنى ئوقۇدۇم. سەيپىيەنس دەپ بىر كىتاب بار. شۇ كىتابنى تەۋسىيە قىلىمەن. يەنى بۇ A Brief History of Humankind دەيدۇ. ئىنسانلارنىڭ قىسقىچە تارىخى دەيدىغان بىر كىتاب بار. بۇنىڭدا ئادەمنىڭكى كاللىسىنى خېلى باشقىچە بىر ئېچىپ قويىدىكەن. مۇشۇ ئىنسانلار توغرىسىدا، زادى ئىنسانلارنىڭ ماھىيىتى توغرىسىدا تارىخىي نۇقتىئىنەزەردىن چىقىپ تۇرۇپ، شۇنداق ياخشى ئېچىپ بېرىپتىكەن، ماڭا ئالاھىدە تەسىر قىلدى. قاسىمجان مۇئەللىم، كۇتۇپخانىڭىزنىڭ قانچىلىك چوڭلۇقىنى بىلگۈم كېلىۋاتىدۇ. ھازىرقى ھالىتىدە ئۇزۇنلۇقى 9 مېتىر ئەتراپىدا، ئېگىزلىكى 2.5 مېتىر ئەتراپىدا كېلىدىغان، يەنى ئۈچ ئۆينى قاپلىغان كىتاب ئىشكاپىم بار. ئەمدى ئاتلانغا يەنە فرانسۇز تىلى، رۇس تىلى، نېمىس، گېرمان تىلى دېگەندەك باشقا تىللارنى سىنىپلار تېخىمۇ كېڭىيىپ تەرەققىي قىلامدۇ يا تەسىس قىلىنامدۇ يا پەقەت ئىنگلىز تىلى بىلەن چەكلىنىپ قالامدۇ؟ ئەمدى ئاتلاننى تەرەققىي قىلدۇرۇپ، يەنە باشقا تىللار قوشۇلامدۇ؟ يەنە باشقا شەھەرلەرگە تارماقلىرى ئېچىلامدۇ؟ دېگەن سوئاللار دائىم سورىلىپ تۇرىدۇ. ئەمدى بۇنىڭدا بىر ئىگىلىكنى بىز قۇرۇپ، تەرەققىي قىلدۇرۇۋاتقان ئىكەنمىز، ئۇنداق ئوي-خىياللىرىمىز، ئۇنداق غايىلىرىمىز، نىشانلىرىمىز، پىلانلىرىمىز بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. ئەمدى نېمە ئۈچۈن قىلمىدۇق؟ ھە، بۇ سوئال ئىنتايىن ياخشى. بىز قىلمىغانلىقىمىزغا قارايمىز. ئەمدى بىز مەغلۇپ بولۇپ كېتەرمىزمىكىن دەپ ئەنسىرەپ قىلمىدۇقمۇ؟ ئۇ نۇقتىسى بارمۇ؟ ئەلۋەتتە بار. چۈنكى رېئاللىق قانداق؟ ئىنگلىز تىلى ئوقۇتۇش قوشۇنى، خەنزۇ تىلى ئوقۇتۇش قوشۇنى، ئۇيغۇر تىلى ئوقۇتۇش قوشۇنى بىزدە كۈچلۈك. بىزدە بار، كۆپ. سان جەھەتتىنمۇ. سان جەھەتتىن كۆپ بولغاچقا، سۈپەت جەھەتتىن كاپالەتلىك قىلىشقا تامامەن بولىدۇ. ئەمدى سىز باياتىن دېگەن فرانسۇز تىلى، نېمىس تىلى، رۇس تىلى ۋە ھاكازالار بىزدە قوشۇن جەھەتتىن سان، پۈتكۈل شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا شۇنى بىلىدىغان ئوقۇتقۇچىلار قوشۇنى، شۇنىڭ ھەقىقىي بىر، ھەقىقىي سىستېمىلىق بىر قوشۇن چىقىرىپ، ئوقۇتۇشنى ھەقىقىي سىستېمىلىق تەرەققىي قىلدۇرۇپ، زادى يۇقىرى پەللىگە كۆتۈرىدىغان بىزدە ھازىر رېئاللىق بارمۇ؟ بىز بۇنى تەكشۈردۇق. يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئىككىنچى باسقۇچقا ئۆتەمدۇق، شۇ كەسىپلەرنى باشلامدۇق؟ باشلىمايمىز. ئەمدى ئالاھىدە بىر تەلەپلىرى بولسا، بىز بەلكىم ياردەم قىلىپ بېرىشىمىز مۇمكىن. لېكىن ئۇنداق ئىشلارنىمۇ بىز قىلىپ، چوڭ نىشاندىن چەتنەپ كېتىشكە يەنە بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى، ئاتلاننى باشقا يەرلەرگە، باشقا شەھەرلەرگە تارمىقىنى ئاچامدۇق؟ ئەلۋەتتە ئۇنداق غايىمىز بار، ئۇنداق پىلانىمىز بار. يەنە بۇ نېمىگە بېرىپ تاقىلىدۇ؟ ئاتلان، ھازىرقى ئاتلان، بىز دەۋاتقان مەملىكەتلىك ۋە خەلقئارالىق ئۆلچەمدىكى باشقۇرۇلۇش، ئوقۇتۇش جەھەتتە ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى تارماقلىرىنى ئاشۇنداق ئاچقىلى بولىدىغان بىر مەكتەپكە ئايلاندىمۇ؟ ئۇنداق ئەمەس. بۇ رېئاللىق. ئۇنداق بولسا بىز ئەمەلىيەتتە تارماق مەكتەپ ئاچالامدۇق ھازىرقى ھالىتىمىزدە؟ ئاچالايمىز، تامامەن بولىدۇ. پۇل تاپقىلى بولىدۇ. توغرا. لېكىن پۇل بىلەن نېمە ئىش قىلغىلى بولىدۇ؟ پۇل بىلەن ھەقىقىي غەلىبە قازانغان بىر ھەقىقىي تارىخ ياراتقۇدەك بىر مەكتەپنى قۇرغىلى بولامدۇ؟ بولمايدۇ. ئۇنى كىم بىلەن قۇرغىلى بولىدۇ؟ ھەقىقىي كۈچلۈك قوشۇن بىلەن قۇرغىلى بولىدۇ. ئۇ قوشۇننى، ھازىرقى ئاتلاننىڭ قوشۇنىنى ھەر بىر شەھەرگە بىردىن كۆپەيتكىلى بولامدۇ؟ ئۇنداق قىلغىلى بولمايدۇ. ئۇ رېئاللىق ھازىر يوق. مەلۇم كەلگۈسىدە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز يەنىلا سۈكۈتتە. رەھمەت. مېنىڭچە، ناھايىتى ياخشى پاراڭلاشتىڭلار. بىزنىڭكى مەقسىتىمىز نېمە دېگەن چاغدا، بىز ياشلارغا مۇشۇنداق بىر سەھنە ھازىرلاش، پىكىرلىشىدىغان سەھنە ھازىرلاش. باياقى سوئاللارنىڭ ئىچىدە قاسىمجاننىڭكى بىر گېپى ناھايىتى مۇھىم، ھە. قاسىمجان ئىنگلىز تىلى ئۆگەندى. ئىنگلىز تىلى ئارقىلىق مەكتەپ ئاچتى، ئىگىلىكتە ئىشلىدى. ئاخىرى نۇرغۇن دۆلەتلەرگە بېرىپ، يەنى مەن پۈتكۈل دۇنيادىكى ئورتاقلىقنى بايقىدىم ۋە ئورتاقلىقنى ئىزدەۋاتىمەن دېگەن گەپنى قىلدى. مېنىڭچە، بۇ ئىنتايىن مۇھىم ئەھمىيىتى بار گەپ. بۈگۈنكى دۇنيانىڭ تەرەققىياتى پەقەت ئورتاقلىقنى ئىزدەش، ھە. ئورتاقلىقنى ئىزدەشتىن مەقسەت نېمە دېسە، پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى بايا ئېيتقاندەك بىر ئورتاق نىشانغا، يەنى ئىنسانىيەتنىڭ ئورتاق بەختىگە بولغان ئىنتىلىشتىن ئىبارەت. شۇڭلاشقا بىز بۇ بەختنى تېپىش ئۈچۈن چوقۇم تىرىشچانلىق كۆرسىتىشىمىز كېرەك. بۇ تىرىشچانلىقلارنىڭ ئىچىدە بىر بىز كۆرسىتىدىغان ئايرىم بىر تىرىشچانلىق بار. قايسى تىرىشچانلىق دېگەندە، بىز چوقۇم بىزنىڭ ياشلىرىمىز ئۆزىنىڭ كاللىسىدىكى، ئۆزىنىڭمۇ ئىنسانىيەتنىڭ بىر تەركىبىي قىسمى بولىدىغانلىقىنى، نۇرغۇن مەسىلىلەرگە ئۆزىنى ئايرىم نۇقتىدىن ياكى ئايرىم مەدەنىيەت نۇقتىسىدىن قارىماسلىق زۆرۈرلۈكىنى ھېس قىلىشىنى ئۈمىد قىلىمەن. شۇڭلاشقا بىزنىڭ تىرىشچانلىق كۆرسىتىدىغان نۇقتىمىز تىل ئۆگىنىش، بۇ نىشان ئەمەس. نىشان تىل ئۆگىنىش ئارقىلىق پۈتكۈل ئىنسانىيەتتىكى ئورتاقلىقنى، ئورتاق بەختنى تېپىش. كۆپچىلىككە رەھمەت، كېلەر ساندا كۆرۈشەيلى.